أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا صاحب سيدنا وشفي ذنوبنا وبالقاسم مهم محمد المصطفى وشرف الأنبياء والمرسلين وجي صلوات دعا کردا مالک کونو مکان بھائیاں دا پر خلوص اہتمام خرچ اخراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرماوے تو تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ وچ ٹرایا مالک منظور تے مقبول فرماوے اور کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ چودہ دا زوار نہ بن جائے خزانے گئے بچوں مالک ہر مومن دی مدد فرماوے علی ولی اللہ پڑھن والیاں نو کسے دا محتاج نہ فرماوے مولا دوڑیاں دعاواں قبول فرماوے عرب صرف سعودی عرب نہیں بلکہ یمن کویت دبئی بحرین عراق قطر ابو ظہبی شام لبنان ترکی اردن سعودیہ یہ سارا ایک عرب ہے اس عرب کی سرزمین تے عزت غیرت شرافت شرم و حیا ڈیرہ داری دے آداب مہمان نوازی دے طریقے دسترخوان دے سلیقے معاشرے چ عزت نال رہنا رشتیاں دی تمیز رکھنا دنیا و آخرت نو ٹھیک کر کے گزارنا یہ سارے چنگے چنگے سبق عرب والیاں نو صرف حضرت عمران دے بوہے تو ملے ماشاءاللہ کہ جڑے معاشرے وچ لوگ بھائی جان زندہ بیٹیاں دفن کر دیں جڑے معاشرے وچ انسانیت نامی شائکل اتھے ہی وہی کو گھر رہی جہنے واسطے خدا فرمایا تو آنو جو چاہی دے تے جڑے ویلے چاہی دے تو ساں جا کے جڑے ویلے منگ سو اسے ویلے مل سکتے عرب دے لوگ ہی ایسے ہیں کہ انہاں دے کھاون پیون دا معیار اتنا بلند ہے ماشاءاللہ ہونی اللہ تو مکہ مدینے لے جائے تواڈے واسطے دعا کی تھی مکہ جاؤ مدینے جاؤ تے جڑے لے بندہ بیٹھا ہوندا نا تسبیح پڑھدا یا ویسے تے نال عربی آ باندھ او اٹھ اٹھ دس دس کلو کھجور انہوں نے نال ہوتی گلائیں کی تھی لیکن کھجور ہی کھاتی لیکن دہا منٹ آئی ساری کھجور اٹھ دس کلو گوشت اس وقت چھ ایک بندہ کھا جانا تو اس ویلے چار بندے پورا پکا اوٹ کھا ویندے
یہ جڑے اللہ دے گھر وچ کھلو کے جھوٹ بولے نے نا جو ہاشمی غریب ہیں نہ گھر انہاں دے کوئی منجی آئی نہ بستر آئی نہ کوئی شے کھاون دی نہ پیون دی بکریاں دے چھیڑو ہیں تے بڑے غریب ہیں تے انہاں تے انہاں یہ بالکل خدا دے گھر کھلو کے جھوٹ بکدے نے اے انہاں دے او وڈکے ہیں گھر وچ تے رجا سکدا کوئی نہ آئی اپنے گھر وچ بہ کے منت منندے ہیں کدی ہاشمیاں دے گھر خوشی ہو سی اسا رج کے روٹی کھا سوا بسم اللہ کیونکہ گرمی بہت ہے بڑی گرمی تے پہلے بھی صبح دی میلے سفاق شروع ہے کہ تراڑا صاحب سوا گھنٹہ پڑ گئے ماشاءاللہ تو گرمی بھی بڑی ہے یہ جڑے کچھ بندے اٹھے نے انہاں دا حق بندا ہے تے جڑے تساں بیٹھے ہو تواڈے واسطے بھی سہولت ہو گئی بے ذرا ہوا شوا آ گئی جڑے اٹھی گئے وہ واپس پیچھے ویکو سارے گیٹ جو واپس آ رہے ہیں میں یہ ایک منٹ کی گل اس واسطے کی ہے کہ وہ بھی واپس آ جاؤں تو اتوں قصیدہ پڑھی تو اس سے حویلی حضرت ابو طالب کی اس حویلی میں جیڑا فرد بھی آیا ہے معصوم بن کے آیا ہے کوئی منے تو بھاوے مڈو نہ من جیڑا آیا ہے معصوم بن گیا اور یار تطہیر والے ماحول چ صرف معصوم آ سکتا ہے غیر معصوم کا تو کام ہی نہیں یہ فعل حرام ہے انہیں جو یہ معصوم ہے تو یہ غیر معصوم ہے لعنت ہے اس عقیدے تے انہاں دی عصمت دی حد مک گئی ہے میری سین نو 15واں روزہ بھی ہے نماز ہی جاری ہے روزہ بھی قائم نماز ہی جاری مسلے تے ماں ہی بن گئی شہزادہ امن مولا امام حسن دا ظہور ہو یعنی ایسی عزت دار حویلی ہے جو اس حویلی ہے جو 15 رمضان نو ظہر دی نماز ماں کلہیں پڑھیے عصر دی نماز ماں تے پتر رل کے پڑھی مہربانی مولا تہاڈیاں دعاواں قبول فرماوے تو میں اسے 15 رمضان دے حوالے نال مولا امام حسن بادشاہ سرکار دے ظہور دا قصیدہ پڑھدا پڑھیے قصیدہ ماشاءاللہ جی بڑی مہربانی مولا تہاڈیاں سلامت رکھے قصیدے علی صلوات پڑھو بڑی مہربانی ایک سلوات ہو رہی پڑھ لو بھائی اے جنت دے سب جوان دا سلطان ہے حسن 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 جنت دے سب جوان دا سلطان ہے حدیث جنت دا سب جوان دا چلتا حق بولن والا حق دا نگہبان ہے حسن جنت دا سب جوان دا چلتا جنت دا سب جوان دا چلتا حق بولن والا حق دا نگہبان ہے پندرہ دی ظہر پڑھدے ملیا بتول کو پندرہ دی ظہر پڑھدے ملیا بتول اور آپ سوچ کتنا عالیشان ہے حسین بسم اللہ بڑی مہربانی سارے بولو بڑی مہربانی اچھا جڑے ویلے عصر دی نماز پڑھ کے تے سین سلام بلائے تے سجدہ ڈٹھا تے چند لمحیاں دے حسن دی پیشانی سجدے چاہیے چلو مہربانی
ਅੱਛਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨੇ ਡਿੱਠਾ ਉਹ ਯਾਰ ਅਲੀ ਦੇ ਵਿਹੜੇ ਦੀ ਪਹਿਲੀ ਖੁਸ਼ੀ ਹੈ ਤੌਹੀਦ ਨੂੰ ਲੁਤਫ ਆਏ ਉਸ ਵੇਲੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਡਿੱਠਾ ਜਨਾਬ ਸੈਯਦ ਅੱਲਾ ਦੇ ਰਾਜ਼ ਨੂੰ ਪੜ ਕੇ ਨਮਾਜ਼ ਚਾਲੀਆ ਰੂਹੇ ਨਮਾਜ਼ ਨੇ ਬਿਸਮਿਲਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੌਲਾ ਤੋਂ ਰੰਗ ਲਾਵੇ ਬਿਸਮਿਲਾ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਡਿੱਟਾ ਜਨਾਬ ਸੈਯਦ ਅੱਲਾ ਤਰਾ ਜਨ ਪੜ ਕੇ ਨਮਾਜ਼ ਚਾਲਿਆ ਰੋਏ ਨਮਾਜ਼ ਨ ਡਿੱਟਾ ਜਨਾਬ ਸੈਯਦ ਅੱਲਾ ਤਰਾ ਜਨ ਪੜ ਕੇ ਨਮਾਜ਼ ਚਾਲਿਆ ਰੋਏ ਨਮਾਜ਼ ਨ ਬੀਬੀ ਜਾਣ ਗਈ ਖੁਦਾ ਦਿਨ ਵਿਖਾਵਣ ਅੱਜ ਆ ਗਿਆ ਹਸਨ ਤੇ ਕੱਲ ਹੁਸੈਨ ਆਵਣ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਆਓ ਜਨਾਬ ਸਰ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਇਹ ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਿਯਮ ਦਾ ਚਾਰ ਪੰਜ ਚੁਕਾ ਕੇ ਇੱਕ ਹੱਥ ਤੇ ਆਵੇ ਇਹੋ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਅੱਗੋਂ ਬੈਠੇ ਨੇ ਸਾਰੇ ਬਾਹਰ ਦੇ ਮੋਮਿਨ ਬੈਠੇ ਥੋੜੇ ਤੁਸੀਂ ਮਕਾਮੀ ਬੈਠੇ ਹੋ ਅੱਛਾ ਪੁਰਾਣਿਆਂ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਢੇਰ ਗਰਮੀ ਲੱਗਦੀ ਇਹ ਬੜਾ ਮਸਲਾ ਹੈ ਜਿਹੜੇ ਉਹ ਠੱਡੇ ਇਲਾਕਿਆਂ ਚੋਂ ਆਏ ਬੈਠੇ ਨੂੰ ਫਰੈਸ਼ ਬੈਠੇ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਹੋ ਤੁਸੀਂ ਹੁਣ ਮੁੱਕੇ ਬੈਠੇ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਹੋ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਅੱਛਾ ਚਲੋ ਬਹੁਤ ਬੜਾ ਜ਼ਾਕਿਰ ਭਾਈ ਨਹੀਦ ਵਾਸ ਜੱਗ ਤੇ ਸ਼ੇਰ ਹੀ ਏਡਾ ਵੱਡਾ ਪੜੀਏ ਤੁਹਾਡੇ ਜਿਗਰ ਅੰਦਰੋਂ ਠਰ ਜਾ ਹੁਣ ਆਖਿਆ ਕੌਣ ਹਸਨ ਮੈਂ ਆਖਿਆ ਇਹ ਉਹ ਹਸਨ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮੇ ਚ ਹੋਵੇ ਤਾਂ ਮਾਂ ਨਾਲ ਬੋਲਦਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀਏ ਚ ਹੋਵੇ ਤਾਂ ਲਹੂ ਮਹਿਫੂਜ਼ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰਦਾ ਤੇ ਜੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤਾਂ ਦਾਵਾ ਕਰ ਦਿੰਦਾ ਮੈਂ ਚਾਹਵਾਂ ਤਾਂ ਦਿਨ ਨੂੰ ਰਾਤ ਕਰ ਦੇਵਾਂ ਰਾਤ ਨੂੰ ਦਿਨ ਕਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਮਸ਼ਰਕ ਮਗਰਬ ਕਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਆਸਮਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਹਸਨ ਚਾਹਵਾਂ ਮੈਂ ਜਿਨਸ ਬਦਲ ਦੇਵਾਂ ਮੈਂ ਮਰਦ ਨੂੰ ਔਰਤ ਕਰ ਦੇਵਾਂ ਔਰਤ ਨੂੰ ਮਰਦ ਕਰ ਦੇਵਾਂ ਅੱਗੋਂ ਇੱਕ ਹਰਮ ਦਾ ਉੱਠੀ ਵੇ ਉਹ ਪੁੱਛੇ ਹਸਨ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮਰਦ ਔਰਤ ਕਿਵੇਂ ਬਣ ਸਕਦੀ ਹੈ ਅਜਾ ਉਹ ਪੁੱਛਦਾ ਖੜਾ ਹੋਵੇ ਫੌਰਨ ਜਿਨਸ ਬਦਲ ਕੇ ਜ਼ਹਰਾ ਦਾ ਪੁੱਤ ਰੱਖੇ ਬਦਬਖਤ ਵੇ ਹਯਾ ਤੈਨੂੰ ਆਂਦੀ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਮਰਦਾਂ ਦੀ ਮਹਿਫਲਾਂ ਚ ਕੈ ਔਰਤ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਜੀਓ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਜਿਹੜਾ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਅੱਖ ਚੱਕ ਪਾ ਕੇ ਆਖੇ ਅੰਬੀਆ ਔਲੀਆ ਵੀ ਲਾਲੇ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਵੀ ਕਸੀਦਾ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਨਾ ਤੁਹਾਡੇ ਹੋਰ ਹੁਕਮ ਹਨ ਮਗਰ ਭਾਈਏ ਨੂੰ ਤਾਂ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਕਰ ਸਕੀਂਦਾ ਉਹ ਇਹ ਕੰਮ ਬਰਾਬਰ ਹੈ ਜਿਵੇਂ ਉਹ ਉਂਝੇ ਇਹ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਅੰਬੀਆ ਔਲੀਆ ਅੰਬੀਆ ਨਬੀ ਔਲੀਆ ਵਲੀ ਸ਼ਾਬਾਸ਼ ਅੰਬੀਆ ਨਬੀ ਤੇ ਔਲੀਆ ਵਲੀ ਤੇ ਅਸਾਂ ਤਾਂ ਤੱਲੇ ਰਹੇ ਨੇ ਗੱਲ ਨਬੀਆਂ ਤੇ ਵਲੀਆਂ ਦੀ ਗੱਲ ਕੈਸੀ ਹੈ ਅਸਾਂ ਤੋਂ ਤੇ ਬੜੀ ਉੱਤੇ ਚਲੀ ਗਈ ਨਬੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਚਲੀ ਗਈ ਮਗਰ ਇਹ ਗੱਲ ਕੈਸੀ ਹੈ ਅੰਬੀਆ ਔਲੀਆ ਵੀ ਨਹੀਂ ਪਾ ਸਕੇ ਅੰਬੀਆ ਔਲੀਆ
نہیں پا سکے امبیا آلے آوے نہیں پا سکے امبیا آلے آوے نہیں پا سکے امبیا آلے آوے نہیں پا سکے کیا خبر تیرا من شب ہے کیا فاطمہ امبیا آلے آوے نہیں پا سکے کیا خبر تیرا من شب ہے کیا فاطمہ جیڑی پنجتن دے سر تو وی اچھی ہوے جیڑی پنجتن دے سر تو وی اچھی ہوے بس ہے دنیا تے تیری کسا فاطمہ صدقے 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 بسم اللہ اچھا بولو بڑی مہربانی مولا تو رنگ لاوے سینڈ را دیو ایک لفظ دے آن کیا لفظ دے اچھا بولو یار اچھا بولو شاباش آن اے ناد تاجد ہو زندگیوں بھی تاجد ہو آن اللہ کفن اے جلا آن ہے نا اے آن ناد علی آلہ آن ایندا معنی مددگار بہت خالد شاہ جی مددگار بھائی کس بات مدد کرنے والے کو آن کہتے ہیں جیڑا مددگار ہوئے ان کیا دن میں سین دا قصیدہ کھڑا پڑھدا شیر پیا پڑھدا اے زمینا تیرا ماند آن ہے اے زمینا تیرا ماند آن ہے صرف خالق سمجھدا جوڑے کون ہے جیلا نبیاں دی مشکل ٹلینداری ہے علی دی ہے مشکل کشا فاطمہ لالا مہربانی ملک جی مہربانی جناب بڑی مہربانی مولا رنگ لاوے آج تو سائیں گی ہیں مہربانی بڑی مہربانی اردو تے بولے نہ بیٹھا ہوں سر ہے کدھر نہیں بولے ہوں ایک لفظ جھکا نیوا جھکا کیا معنی ہے جھکا ہن شیر سنے سیدا دے گلے میں نہیں ہوتا کدی آندا پنجاب نیوا نہیں ہوتا کدی کر چھوڑیں دی ہے جے کو دعا فاطمہ مہربانی بولو سارے اونا پنجاب نیوا نہیں ہوتا آندا پنجاب نیوا نہیں ہوتا کدے کر چھوڑیں دی ہے جے تو دعا فاطمہ آندا پنجاب نیوا نہیں ہوتا کدے آندا پنجاب نیوا نہیں ہوتا کدے کر چھوڑیں دی
سو بار بابا اٹھی کھلوندا ہی بابا دروازے تے آویا رک کے پوچھیا بچڑا زہرا اجازت اندر آوا بابے دے ہاتھ چم کیا کیا بابا ہمیشہ دھیاں پیوواں دی تعظیم کرے دی نبی فرماوے آ زہرا میں کیا کراں جڑے ویلے دروازے تے آنا اللہ دا حکم ہوندا حبیب رکوان پہلے میری کنیز تو اجازت مانگ وٹ اندر جاویں او جڑے ہائے نے پے کرن دے میں دعا پیا منگنا دعا اللہ تانو اسے سال مدینے لے جاوے من ویکھ مسجد نبوی کوئی سفر نہیں زہرا دا دروازہ تے نبی دا ممبر جڑے ویلے تھی گھر چ دربار چاویا نبی ممبر تو لہیا وے کوئی رووے تے بھاویں نہ رووے تھی نو چاو کے ممبر تے بہاوے نا روا لالا زہرا ممبر تے بیٹھی رویا نبی دا سلطان کھڑا رہے دل چ گل بہ گئی بابے دے باپ جتھے ویسا لوگ میرا تعظیم کرے جڑے رونے پے ہو مینو غازی دی قسم بات بابے دے ظلم دمی لے پیا بات بابے سین راضی ہوگی سین راضی ہوگی سین راضی اشالا کوکا قبول ہو گلی سانو تا اے گل کھا گئی ہے بات بابے دا جلے بہت میلے پہ بل دا بوہا مدی سین تا دھے پیا سامنے میں کپت دے مارو نہیں آئے مارو نہیں اے کریں دی رہی تجا فاطمہ سامنے بیک مولا بچیاں نو رنگ لاوی سین راضی ہوی بسم اللہ ہاں نوکرا سامنے میں کپوتر مارو نہیں سامنے میں کپوتر مارو نہیں اے کریں دی رہی اے تجا فاطمہ سامنے میں آئے بلو میری امید تو ڈھیر مکان دے بیٹھے سین تیری مکان قبول فرما لے ملک جی میں نوکر میں نوکر زندگی دراز ہوئی بات بابے دے ظلم بل دبو تیرا ایک الرو لیے او یار گل کھا گئی ہے سامنے میں کپوتر دے مارو نہیں سامنے میں کپوتر دے مارو نہیں ملک جی اللہ تعالیٰ ٹرایا قبول فرماوے بھائی خالد شاہ منہ در تک مانا منہ در تک مانا یہ کہڑا کام ہائے چکر تلے چا ویک آنے تک کے ویکھنا میں مذہب کھڑا پڑتا میں ایک روایت پڑھی قرآن سرتے روایت پڑھی جگر کھا گئی ہے روایت تینو سمجھ آ گئی تیری زندگی دا رومن بن میں سی جدہ دے مسلمان دروازے تو آ کے واپس تر گئے
آخری ساعت آئی سارا ڈی جدائی زہرا دے پوتر گھر روے نا بی بی اتھا منہ لکا لین دیا میں علت پڑھی ہے علت کیا وجہ آئی زہرا اتھا منہ کیوں لکھیں دی آئی میں غلط بلا تو میرے پوتر مر جاویں اے قرآن سار تیرا کے پیا پڑھتا جان پئی سب کلا کہنی دے امبر تے متا برداشت نہ کر سکو اچھا اچھا سین ماتم قبول فرماوی کیوں اتھا مولو کہن دی آئی جان پائی سرخ لے کہنے اپنے پترا تم کے لکا فاطمہ مومنوں کا خبر اگر میری مجلس کوئی سنی آیا سنی اگر کوئی سنی آیا تو تینوں قرآن دے تری سپاریاں دا واسطہ ہے ملک جی تو روکے آئے چلو میں ایک وین ہور کر لینا تینو نبی دے کلمے دا واسطہ تینو زہرا دیا ترٹیاں پسلیاں دا واسطہ اگر مسلمان ہے تینو تیریاں دھیاں دے پتراں دا واسطہ میرے نال وعدہ کر کے اٹھی جڑے ویلے مجلس ختم ہوئے تے گھر ونجے گھر نہ جاوے سیدھا اپنی مسجد جاوے جیڑا ہی تیرا پیش نماز ہوئے قرآن چاہ کیوں دے سر تے رکھے آنکھے مولانا اللہ دا کلام تیرے سر تے خدا دے گھر اچ بیٹھا ہے میں سوال پوچھن آیا پوچھے کیڑا سوال تے رو کے آنکھیں مجلس اچ گئی ہے میں ذاکر کھڑا پردائی مسلمانا زہرا نو بڑا مارا ہے قرآن دلائی دا سو کون ہے جنہیں بطول روائی ہے ہائے ہائے جی زندگی دار آدمی اور سوال کر چھوڑے جوانا دا وہ بین سنا چلو میں پیس گل چند سا یہ سوال کریں آکھیں تری سی پارے نی سر تیلی دات سو کون ہے جنا پترہ دا سامنے انا دماغ کمار ہے آئے کہندہ دربار آئی کہندہ دربار آئی پوچھ پوچھے مولوی تو کہندہ دربار آئی چار گھنٹے کیوں کھڑی رہی آئی دس دروازے تے کون آئے ہیں بھا کہل آئی آئی دروازہ کہیں ساڑے آئی تے کیوں حق نہیں ملے آئے دشمن تا دھیدی ٹور کے آ جاوے عزتدار بندے دا دشمن دی دھی دا یہ احترام کر دین پوچھے آنکھیں مسلمان جو ہیں کلمے آلے دی دھی نو اچھا پتہ کیا ہوں کون جواب کیڑا مل سی اسے واسطے روکے میں نا شیعہ دی ملے سے جنہ گئے کرو اے شیعہ گال ودھائی ودن ایک واری گئی ہائی جی میں کہیں ریایہ دی دھی آئی ہے ظالمہ ایک واری گئی ہائی موقع تے حقی نس ملے ہم مگر بعد چونا راضی کر لی آئی اے شیعہ گل ودھائی ودن وہ راضی گئی ہے اگر رکھے راضی گئی ہے وہ قرآن اندر سر تے رکھیں آکے اللہ دے گھر اچ بیٹھیں آخر مر جام نہیں اگر راضی گئی ہے تے ان کیوں آدھی گئی ہے ایہ میں تبینت لاوے ہیں رات نو جلے دا چھارے قاتلانو
ہائے ماتم داری یار شاباش اے تیرا معیار اے تیرا حق ہے ہن تیرا حق ہے لہذا میں تیرا حق غصب نہیں کرتا دعا دے ہاتھ چاہو دعا دے ہاتھ چاہو سارے چاہو دعا دے ہاتھ میرا اللہ اے ویلا ہے لوگ کرلاندے پھین انہاں دی ہنجو دا واسطے زہرا دیا ترٹیاں پسلیاں دا واسطے اسا اس ویلے دعا پہ منگدے ہیں موت حق کے موت حق کے مگر ساڈی اے دعا ہے کائی ماں اس ویلے نہ مرے جدوں دے چھوٹے چھوٹے بال ہوں ہائے او یار چھوٹے بچیاں دی ماں مر جاوے نا تا قیامت ہوندی ہے جدوں ماں دا گھر چوں جنازہ اٹھدا ہے اگے جنازہ تے نال چھوٹے چھوٹے بچے جیلے دفن کر کے گھر والے گھر وال دے نا مینو ویکھو بھائی تے انہاں بچیاں تے ماں دے بعد جڑی پہلی رات لاندی ہے پتہ ہی ماں کیڑے لے یاد آندی ہے جدا انہاں دے سمن دا ویلا گل کھاون پیون دی نہیں اس لے ماں بڑی یاد آندی ہے جدوں انہاں بچیاں تے نیند آ جاوے ملک جی مینو غازی دی قسم ریکارڈ چیک کر لو میرے تو پہلے بھاویں ہزار سال ہو گیا تے بھاویں 700 سال تے بھاویں 900 سال زاکری جدا دی شروع ہے میرے تو پہلے اے وین کسے بندے ممبر تے نہیں کیتا سب تو پہلے تواڈے نوکر وین کیتا ہے آ میں تینوں حسین دی ماں دے دروازے تو پنی ہوئی خیرات سناواں ایسا میں وین کر کے جاواں زندگی جدا تیری یاد آسی تیری ہنج لگی آسی میں آخیا موئی ماں بالا نو اس لیے بڑی یاد آندی ہے جدا انہاں دے سمن دا ویلا ہوندا کیونکہ ماں بچیاں دے مزاج تو واقف ہوندی ہے نا میرا اے پوتر ہی سمجھدا ہے اے دھی ہی سمجھدی ہے کئی بچے ماں نو تنگ کر کے سمجھن ماں دا مان جو ہوندا ہے کئی ہس کے کئی رو کے اچھا تے جنہاں دی ماں نہ ہووے تے نیند دا ویلا ہووے تر تر رشتہ داراں دا منہ وے دل او چھوٹے بچے سمن ویلے پھپھیاں چاچیاں ماسیاں اگر کوئی وارث بن جاوے تا ٹھیک ہے کوئی وارث نہ بنے تا ماں مرن تو بعد انہاں بچیاں نو گھارے جتھے جا ملے ادھی رات لے رسول دی دھی نو دفن کر کے مولا علی گھر آئن تہجد واسطے مسلح پائے علی ارادہ کیتا ہے تہجد پڑھنا فضا وین کیتا ہے حوراں دے وال کھل گئے او جھولی بناؤ یار جوانو غازی دا واسطے نے جھولی بناؤ آو میں تینوں وین سناواں ادھی راتی اجا مولا تہجد شروع نہیں کیتی فضا وین کیتا ہے فضا دا وین سناواں یا علی لٹ پے گئی ہے علی فرمیدر فضا لٹی تا میں پہلے گیا کوئی نمی لوٹے ہاتھ میں نکیا دیا مسلح چھوڑا وے کو حسن مٹی دے او زینب ستی پئیے کلزوم ستی پئیے میں گلے دیو دیا میں نو حسین نہیں لب رہا ہے علی فرمیدر اچھا نہ بول مطا میریا دھیا ڈر جاون مسلح چھوڑ کے جنت البقیہ چاون دما دی قبر تے ستا قبر گوہانا اللہ کیا دیا ماں قبر چھو باہرا امہ کو کلہا نمر نہیں ہوندی نہا قدمہ تے علی کھڑ گئے سنو تا صحیح پتر ماں نال گلہ کھیڑیے کرتا ہے اچانک حسین کوئی گل کی دیا زہرا دی کمر ہل گئی علی بھج بین جھکن سنو تا صحیح علی کن لاوے ماں دی کمر چون کے پیادا تو تا دور گئی پوچھا نایا کیوے چھکڑیے مرچی اکبر دیوہ اصغر کو آدھا کی میں چڑنا ٹکڑے سارے مومنوں کو یا علی مدد صبح
آزادار سیدان سیدان آزادار مجلس شروع نہیں تھی تے میں ایتھے آیا مولا انہ قرآن کلاوے ملکہ صاحبانہ کو پردیسی سیاں تا قادر پور چمنے تو میں آیا آزادار سیدہ محرم اشرا قریبے اور بارہ ماہ رمضان نیٹ تے مجلس چلتی پئی قبر حسین